الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا قيل لهم آمنوا كما آمن الناس قالوا أنؤمن كما آمن السفهاء ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون. دلتا د منافقینو د قباحتونو نه، یعنی د هغوی د قبیح افعالو قبیح کارونو نه دریم نمبر قباحت دی، یعنی قبیح کار دی بیانیږي. رب کریم جل مجدہ فرمائی پدے آیات کریمہ کی چہ دا منافقین یعنی دوی دا سے قبیح او دا سے خراب خلق دے چکل دوی تا ویلے شی چه تاسو ایمان راوڑی لکه سنگ چی ایمان راوڑی دے خلق. دوی سوئی پا جواب کی چه آیا مونگ ایمان راوڑ لکه سنگ چی ایمان راوڑی دے کم عقلو نا پویو. نو دی پا جواب کے دا خبر ہے نو رب کریم جل مجدہ ددوی ددے خبر تردید کی او دا پدوی باندے واپس کی. لگا دلتا دا ناس لفظ چکم راغلے لے کنا الناس یو خود دے متعلق چیارا ددین مراد سوک تھی یو دوی دلتا دا لفظ دا صفحا استعمال کرے دے ندی متعلق لگ وہی کیا مطلب ندلتا داناس چی دے کنا انناس پدے انناس کی دا الفلام دی نو دا الفلام یا خو الفلام عہدی دی او یا جنسی دی. مطلب دارے کہ الف لام عہدی د دینا معہود خلق مراد دے بیا معلوم معہود معلوم خلق مراد نبیاد حقی متعلق و مفسرین کرام فرمائی چیرا لکا امام فخر الدین رازی فرمائی چی مراد نبی علیہ الصلوۃ والسلام مبارک او حق سوک چی دا حق سردی یعنی اس محبہ دا نبی علیہ السلام مبارک اغا مراد یعنی تاسی ایمان روڑے لکا سنگ چی ایمان راوڑے دے وشمن باندے یعنی نبی علیہ الصلاۃ والسلام مبارک و داغس و حبو لک مخلص مومنان جوڑ چاہے لک یعنی دس و حبو پشان وشمن باندے
چه اغوی سنگ چه کم دینو مطلب طور سے لگا ظاہر او باطن دوارا مومنان دی نو تاسیم دسی ظاہر او باطن دوارا مومنان جور چاہی لگا او سو مفسرین داوی چی را عبداللہ ابن سلام سے او دہا غصر کم خلق چی مسلمان چیو لکا نور مرگری وشوی دا اہل کتابو نا چی چا ایمان را وڑے ولک یعنی اغا مومنان مراد دی نو مطلب دارے چی لکا غم صحابو لکا پا ایمان کی مخلص ہو لکا او مطلب دے لکا دا منافقین چی دی دی خود وشوی اکثر دا اہل کتابو نو لکا یہود نو بگیم دا مانے گا نو مطلب دارے چی لکا وشوی یعنی دا ہوئی پشان ایمان را وڑے لکا لکا سنگ چی اغوی پا ظاہر و باطن بانی مومنان دی کنا لکا تا سم دغسی ایمان را اڑائی تا سم دغسی مومنان جوڑ چاہی دا وہی گمال دبانی او کو الف لام جنسی شی لگ نو مطلب دا چی لکا دلتا پی اشارہ یا اکثر دا خوشبی زکا عموم دا پارا دا کثرتم استعمالی گلا وہ ایک مطلب مان کر نو مطلب دا چلا کا بیا فرمائی چی اوس او حضرت چو دا مدینه منوری وش میں مان انسوار صحابہ چکم دا اوس او حضرت نو لکا کنا دا دو قبیلی غٹ او مدینه منوری کی خوشبی نو اوس او حضرت چی دی اغو کی اکثر ایمان راوڑے لکا دیرو ایمان راوڑے یعنی اکثر ایمان راوڑے وشوی او لک پکی دسیو چی لکا اغی نو راوڑے لکا پہنگا مطلب آنے کرنے نو مطلب دارے چی لکا دا منافقین پا غلبو کیوں پہنگا مطلب آنے کرنے مطلب نور سے نو پدی الناس باندی اغا اکثر دا اوس و خضرت تا چی صحابہ دی انصار مومنان دی لکا اس میں نبانی کن یعنی پدی الف لام باندی یعنی اغا اس میں نبانی یعنی اغا اس بھی یعنی اغا اوس و خضرت اغا اکثر دا اشارہ دا لکا اس میں نبانی کن چی لکا تاسو ہم پوش ملب باندی دا حقوی پشان ایمان روڑائی لگی دا حقوی پشان ایمان روڑائی او یادہ خبر دا چی یعنی آغا جنس مومنان تا اشارہ دا پوش ملب مانے کرد بخصد با نور سے دی زکا چی مومنان چی دی مومنان نو مطلب دا لکا دا الناس دا حقی دا پارا چکم دے نو مطلب طور سے لکا اوش مانا باندے لکا زکا استعمال شوے دے لکا ہاں چی خلق چی دے کنا خلق خلق چی دے اغم مومنان دی اصل کی ہاں ناس اصل کی مومنان دی وہی کم لبانے کنا اخو یعنی مراد تینا صدی مومنان دا ناس اصل کی صدی مومنان دی زکا مومنان چی دی دا اغا خلق دے چی دوی انسانیت تخب الحق ور کردے لگا زکا امام فخر الدین رازی فرمائی چی لگا اش میں ربانی یعنی تمیز دا انسانان د نور و حیوانات نہ پسدے یعنی پا اغا عقل سر دے چے اغا مرشد دے سملار خون کے دے لگا پوچھ میں نہ مانے پا اغا فکر سر دے چے اغا حادی دے پوچھ میں نہ مانے نو دی دا اغا عقل مرشد او دا اغا فکر حادی مطابق چے کم دے نو مطلب پوچھ لگا عمل کرے دے لگا وش بکنه نو انسان لچ سکول پکار دی کنه
نو هغه اصل کې دوی کړی دی لکه ها اوس نو باندې کنه هغه مؤمنانو کړی دی خپل خالق او مالک په جندل دی لکه خپل خالق او مالک په جندل دی اوس نو باندې د هغه عقل چې الله پاک ورته کوم عقل مرشد کوم فکر هادي ور کړی دی کنه نو د هغه مطابق عمل دوی کړی دی لکه مطلب باندې مخلق اصل کی دوی دی لکه نو مطلب دا رہے چلے کہ ایمان راوڑے کلے چوئے لے شدویتا چھے تاسو ایمان راوڑے کما آمن الناسو لکا سنگ چھے ایمان راوڑے دے خلقو یعنی مومنان نبی علیہ السلام مبارک رشتن و صحابو انصار و مہاجرین مجھے کمانے مانے کرنے مقصد بانے ورسے دے نو قالو دوی پا جواب کی ہوئی انو امنو آیا مونگا ایمان راوڑے کما آمن السفهاء لکا سنگ چی ایمان راوڑے و کم عقلو لکا سنگ چی ایمان راوڑے و کم عقلو یا نا پویو پوش من روانے کرنے دا صفحاء دا صفیح جمع دے اصل کے لگا صفیح چی دے کنا پوش پیو کم عقل تو وی لگا چاہ تو وی کم عقل تا پوش منو مانی او وشوی دا صفحا معنی با جوحالو باندے ام مفسرینو کرے دا لگا نا پویا پوش منو مانی کرنا مقصد بانور سے دے نو مطلب دا دے چلکا دل تا دوی یعنی مومنانو تای صفحا وشمن مانے گنا مومنانو تیسوی صفحائی وی ناپوئی وی لگ ذکر دوی دا نبی علیہ صلات السلام مبارک دین چی دے کنا یعنی اغای برحق نبی نمانو دا اغای دین یہ حق نمانو لگ نو اغا دا دوی پا نظر کی دا دی دا اغا خراب او باطل اعتقاد مطابق چکم دے نو اغا باطل ہو دوی تا اخکار دو دوی تا لگ وشمن مانے گنا مطلب انور سے دی او باطل طرف تتون کے خنا پوئے کم عقلی لگ نزق دی مومنان و تسوی صفحائی ورطوی لگ نا پوئے ورطوی پتہ خبر پہنچ مانا بانا مقصد بانور سے دے رب کریم جل مجدہو وشوی ددوی دا خبر چکم دے دا پدوی باندے الٹا گئی دا پدوی باندے واپس گئی زکا او دا اللہ پاک کلام رشتینے دوی دا دے اہل دا دے خبر اہل دوی دی لگا وشوی صفحا ویل دوی تا پکار دی ولی زکا گورا چے یو کس چکم دے دسی چی اغا دا دلیل نا مخ اڑائی دا دلیل نا مخ اڑائی دا دلیل مطابق یعنی نا استدلال کی او نا دا دلیل مطابق چکم دے نو عمل کی پہی کمی لبانی کن او بل کس دیسی چی اغا استدلال کی تمسک پا دلیل باننے کی عمل پا دلیل باننے کی دا دلیل مطابق عمل کی او دا کم چی دا دلیل نمخ اڑی دے اغا وشمال باننے عمل کون کی تا پا دلیل باننے استدلال کون کی تا دے سوی صفیح ورد ہوئی صفیح دے نشو صفیح دے شو کنا لگا وشمال باننے صفیشو نا پوشو کنا مطلب انور سے دے بلدہ چسوک آخرت پا دنیا باندے خرسی ہاں
نگورا دنیا فانی دا وش منو بانے کنا فانی دا کنا دا فانی دا کنا ہر مخلوق چی دے آغا آغا لرا فناش دا پا انسانانو کے منگا مشاہدہ کو چی رازی اوزی دا من دوران نو فانش پکن او آخرت باقی دے ہمیشہ دے نو جسوک آخرت پا دنیا باندے بدلی نو اغا صفیح دے یعنی کم عقل دے کو عاقل دے پوہے دے کو نا پوہے دے نا پوہے دے کنا پوہے گا مطلب باندے بلدہ جسوک دا اللہ پاک دا محبوب سر دشمنی کی زکر دا دوی خود نبی علیہ السلام وارک سر عداوت وکنا دا غا سر دشمنی وان نسوک چی دا اللہ پاک دا محبوب سر دشمنی کی نو غا دا اللہ پاک دشمن زکر دا نبی علیہ السلام وارک سر دشمنی دا اللہ پاک سر دشمنی دا پشمن او سوک چی دا اللہ پاک سر دشمنی کی او دا غدا محبوب سر دشمنی کی نو دا پوئے دے دا عقل دے کو صفیح دے لگا صفیح دے کنا نا پوئے دے کم عقل دے جاہل دے پوری ملبانی نزکا پوش ملبان دی لکا اصل کی ددی صفحا پوش ملبان دی ویل چی دی کنا صفحا ویل دوی تا پکار دی لکا دوی ددی حق دار دی دوی ددی مستحق دی چی دی تا ہوئے دی لکا رب کریم جل مجدو فرمائی الا خبردار انہم بشک دوی هم الصفحا هم دوی کم عقل دی یا هم دی جاہلان دی نا پوئے دی ولیکن لا يعلمون لیکن دوی نا پوئی گی پس نا پوئی گی پدی نا پوئی گی چی مونگ دا غسیو ولیکن لا يعلمون انہم کذالک پوشوی یعنی دوی پدی نا پوئی گی چی مونگ دا غسیو لگا منگا دغسی صفیح ہی لگا منگا دغسی جو حال او نا پوئے گو ٹھیک شو